سلام تخاتلتي كارفا ميديا أبزنا إز الساعة زيننا أب تجري دبن بزعواز بالزلو ولا أزوان كبان زدن قط وسخ ترانسبورت حوريتا خنا كفلكم هنا حبيركم نتصنحوا بيرون مقعزيان مراخب تجري بزوج واحد تعريف مسارات كاب مغلنا بشرار رزق برجعزوا كل تشحبر كوينو أبز حزوان أب مانجو سرعة بالتجنان مراحة تجرين والبورتوريان نقول نتجدفوا بزحرف في زل ركبه هزب تجرين أو ملا أزوان كبان كم زعتوه قلت إنه هوني خدالله نزل سعيبو سرعة أبي زل أخونا دادي كاب جزان أو جزاء إننا نكيد حرم بسنحو كاب زحلف ورحة الرجاميرو مولو بمولو داويليو ما هي سرعة نياتات من قستون بزي ملاهو جزاء محدار تجري كازنا يطرحو تاريفو سلازخونا كاب ورحلكاتي جاميركم ما هي خيط خفليلون محاورات عزيزير كاب حزبي كاب بانكو تيو خيط كام حزرات جنزب كاب زقادم ورح حليفو بانك خيرو تعريفك حزز من لسالو انكو زلاتو ممارز ترانسفريان الصاون اتستمهار حيلنبر ابزحا حرستي نزناي متقام لمدخونه خيلت يبلون زخلو مسكونه حزب تجراي نابت 2013 عام مرستارعي عصوان كبان كم زاتوه زرئيو حبريتاتات يوزلو دروكا بيرون طعنا بيرو مقعزيان تجراي قلقالوت كنهباي كالنان عداقاتات او قداناتات بزشيط ندادو خوسان كفاقدا تجديدنا لوا بيرو طعنا تجراي لوم 27 لكاتيت 2018 عام مهرات ابزوصو مغلزي قارب مدحانيت التاوت حكمنان حزرات نرادن باجتن سرع قلقالوت نمهاب اب زي خلالو درجه 5 بصحه على منجست فيدرال نتا اب سرعه طعنا تجراي اقاطيمو زل خبيد حدقا بهجوز فتح خامتون اتي بيرو صويو حلاف بيرو طعنا تجراي دكتور امانين بسنك اقاطيمو زل حزرات نادادي قالوا تزامت تسرحتن اب سرعه طعنا تجراي كبيد حدقا يبصح كم زل غليزو قلقالوت عنا نمهاب اب زين خللو بصحنا علنا زولو دكتور امانين بسنكي يتيقاطم زلو عصوان قرب مدحانيتن التوت حكمنا قرب نداد باجتن حزرات بمقطامو سرع قلقالوت عنا نمهاب اب زين خللو درجه بصحنا لنا كل تسمعوا اتبي فيدرال زقرب زنبر مدحانيت التوت حكمنا كون ندادي اب ورح تقمتن تحساسن بمقراط يمص زنبر اب ورح ترنيكاتيت تعليلو ططو بموالو كان بيرو طعنا تግራይ اب كبير حدقا لنا كبلون دكتور امانيل وسحهم قاليزوم اذا مالت بسنك سنات قرب مدحانيت زموت تግራዋይ كم تنخلتشن 13 كرينا بحزرات مغبز الصايو حزانات كوزحيوم عديتات بسنك وليد كموتاين بحفشات انت تهزب تግራይ حزون كقصلي اذا خمزيلون نخلو بيرو مقعزيا تግራይ لوم ابزوصو مغلطي بسنك حزرات نرادي حدش تعريف بمسرت ጸልም عداقا كوسن كم استجدده علاو كيرو يركب اتبيرو خمس قلصو بمخنيات نداد زي مهلاو استفطر صقم كابنا بن حزب مقعزيا حبرتسب اب استفلاليو خبابيታት تግራይ منقلطع مقراصن غعزو يقاطم ስለዘሎ ከም ክልል ሓደ ዓይነት አሰራርሓ ንخلو እቲ ንጥቀመሉ ዝነበርና ሰው ዓሚታዊ ወሰኽ ታሪፍ ተገዲፉ ኣብ ዝነበረ ትርፊ 100 ሚታው ተወሲኹ ማዕሪ ገልጋሎት ክረክብን ናብ ሲስተም ኢቴክቲንግ أتيو كاب علتي 26 لكاتي 2018 عام تمر جميل أب كل المنهاريات تجري تجبر خاون عزيزو كم حوريتا مختل مجازي مرة من تجري أيتا أبدي ولا كم تجري أبز حزقوان كابن نابن نزجبر مقعز 9.5 لتر نمعلتي دلي أب كتماتات نزوها بأقل كل التخسي حنتو بوتي مول لتر أب معلتي أب تقمي وعنيرو بحفش هقل قالوا ترانسبورت نوها بمعلتي 3 بوتي نادادي يدلي حزي أزنا بتجري تعليلوي أي أتون زلو إتن تشكركرتي كاب قدناتات النجزع قلقالوت كوا تجديدن يركوا أتبيرو دما بمسارة الزتارفاو زيو تكبر وخون عزيزو نعمنت كم على شراء 610 زنبر تعرف هتف وسخو شحن كل 120 بركو خن وسينو لا نشرارو انتخونو كل تشح انتخون معرب تجري تزخف دما نحمارا 3 برخون الله مالتي كم مجلس أتبيرو نزل من برحة كوز استجدده حد عينة كفليت كل من تيو إذا حز بزولات اللي معدا واقع حد لترون دادي 400 مسرتون أيو حسيبه إذا خوس سخديو خانس زي تفلت واقع مسرت تجروز وزنبر رجعتني خن كاست تجبر أيقونن بتوسخ أتبيرو قلقالوتو مقعزيا بترانسفر كفتزام عزيز الله اتلوم مز تحفو دابدابي كم تحبرو بمقنعات كاش زي مهلا استفتر زقم اب كابنا بنزقبر قعزو حزبي ينقالتا قعزو يسرس كم زلو كان رقاقت كيلنا ينايبل امو سلازي زلو زقم اب قنبتاتيخم ترديخ من تقعزي حزبي بزخالو ناي حساب ممالت كفليت كفتزم ازمالت بترانسفرون كقلقلن نسب نبرت جمات ترانسفرنا قبلكم كتسرحون حبري بل إذا بهالي سرعة حقا زي مخبار أبزر رأيلو سرعة مقعزيا ختكبر ديو كالي حطوز خانا كان قاريو حززلو من مالتي كإلكتريك ساعة زي سرحة تشكركرتي نابت قبار كعتوا مقبار كخانا اللوا
ከም ከተማ መቀለ እንተሪኢና ድማ እተን ተሽከርከርቲ ናብ ማእከል ከተማ ከይኣትዋ ተኣጊደን በምህላውን ነዋሪ ኣማራፂ ክረክብ ኣይከኣለን ዘሎ። ሕዚ ምምሕዳር ከተማ መቀለ ነዚ ፀገም ሪኡ እቲ እግድ ከልዕሎ ይግባእ። እተን ከባቢ 400 ዝኾና ተሽከርከርቲ እኹላት ግን ኣይኮናን እሞ ከምቲ ናይ 2013 ዓመተ ምህረት ህዝቢ ብእግሩ ብፈረስን ጋርን ወይ ድማ በመሃንድራ ድዩ ከርክብ ወይስ እቲ ፀገም ክፍታሕ ይኹን ዝፍለጥ ነገር የለን። ደበና ኩናት ዘፀላሉ ማህያ ዘይርከብ ሰራሕተኛ መንግስቲ ዘለዎ ትግራይ ፍትሕን ርትዕን ዝሰኣነ ህዝቢ ትግራይ ግን ብኻልእ ፀበባ ክሳዕ ጀሚሩ ይርከብ። ናብ ካልእ ሓበሬታ ፀበባ ተጋሩ እንትሓልፍ ድማ ኣብ ሱዳን ዝተረፉ ተጋሩ ኣባላት ዓቀብቲ ሰላም ዝነበሩ 65 መዓልቲ ብዘይ ምግቢ ከም ዝሓለፍዎ ይሕበር። ኣብ ሱዳን ዕቀባ ሓቲቶም ዝነበሩ ተጋሩ ዓቀብቲ ሰላም ሕቡራት ሃገራት ዝገበረሎም ሓገዝ ብምቁራፅ ኣብ ከቢድ ፀገም ከም ዝርከቡ ገሊፆም። እቶም ንኩናት ትግራይ ስዒቡ ኣብ 2014 ናብ ኢትዮጵያ ኣይንምለስን ብምባል ኣብቲ ሃገር ዕቀባ ሓቲቶም ኣብዚ እዋን እዚ ኣብ ግዝኣት ገዳርፍ ማዕስከር እሞገርጉር ዝርከቡ ኣባላት ዓቀብቲ ሰላም ኩነታቶም ቆላሕታ ከገበረሉ ዝጠልብ ሰልፊ ተቃውሞ ካይዶም። እቶም ተወለድቲ ትግራይ ዝኾኑ ኣባላት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብቲ እዋን ኣብ ሱዳን ግዝኣት ኣብይን ገዳርፍን ኣብ ተልእኾ ዓቃቢ ሰላም ተዋፊሮም ዝነበሩ እዮም። ብሰንኪቲ ኣብ ትግራይ ዝካየድ ዝነበረ ኩናት ንሂወቶም ብምስጋእ ናብ ኢትዮጵያ ክምለሱ ፈቃደኛታት ኮይኖም ምጽንሖም ይፍለጥ። መንግስቲ ፌደራል ምስ ሓይልታት ትግራይ ኣብ ኩናት ተጻሚዱ ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ኣዲስ ኣበባ ሓዊሱ ኣብ ዝተፈላለየ ከባቢታት እታ ሃገር ዝነበሩ ተጋሩ ግዳያት ጅምላውያን ዓሌት መሰረት ዝገበረ ማእሰርቲ ከም ዝነበሩ ትካላት ሰብኣዊ መሰላት ይገልጻ ነይረን። ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ብ2021 ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ምኽልባት ማእሰርትን ምዕጻው ትካላት ንግድን ከምኡውን መጥቃዕቲ ተፈጺሙ እዩ ብምባል ቁጽሩ ብወግዒ ዘይንጸሮ ሞት እውን ከም ዘጋጠመ የመልክት። ስለዝኾነ ድማ ሕቡራት ሃገራት ዘወፈሮ ዓቃቢ ሰላም ዝነበሮ ተልእኮ ምስ ወድአ እቶም ንድሕንነቶም ክብሉ ናብ ኢትዮጵያ ክምለሱ ዘይፈቐዱ ዓቀብቲ ሰላም ሕቡራት ሃገራት ነበር ኣብ ሱዳን ዕቀባ ሓቲቶም ከም ዝተረፉ ይዝከር። 65 መዓልቲ ብዘይ ምግቢ እቶም ተጋሩ ዓቀብቲ ሰላም ሕቡራት ሃገራት ካብቲ እዋናት ሒዙ ክሳብ 16 ታሕሳስ 2018 ካብቲ ካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ሓገዝ እናተዋህቦም ከም ዝጸንሑ ይገልጹ። ይኹን እምበር ኣብ ዝሓለፉ ኣዋርሕ እቲ ሓገዝ ብምቁራጽ ምስ ከቢድ ፀገም ይቃለሱ ከም ዘለዉ ንድሕንነቶም ብዝብል ሽም ክዕቀብ ዝሓተቱ ኣባላት ንቢቢሲ ገሊፆም። ን65 መዓልትታት ብዘይ ምግቢ ኢና ጸኒሕና ኣብ ሱዳን ብተደጋጋሚ ሓቲትናዮም ሕቶና ክምለስ ኣይከኣለን ክብል ሓደ ኣባል ነባር ዝረኸበሉ ኩነታት የብርህ። እቲ ኣባል ከም ዝበሎ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ከቕበሎም እንከሎ ጀሚሩ ክሳብ $70 ዝበጽሕ ሓገዝ ብባጤራ ሱዳን ይወሃቦም ነይሩ። ንቴሌፎን፣ ንኽዳን፣ ንምግቢ፣ ንውዕሎ ኔርና ዝበለ እቲ ኣባል ነባር ካብ ታሕሳስ ጀሚሩ ምክንያቱ ብዘይ ተፈልጠ ኩሉ ሓገዝ ተቋሪጹ ከም ዘሎ ይጠቅስ። ብሰንኪ ምቁራጽ እቲ ሓገዝ ብዙሓት ሕዱር ሕማም ዘለዎም ኣብ ሓደጋ ይርከቡ። ልዕሊ 18 ዝኾኑ ኣብ ጽኑዕ ጥሜት ሕሙማት ናይ ሽኮርን ጻጥን ደቂሶም ኣለዉ። ብሕፅረት ምግቢ ክሕከሙ ኣይከኣሉን። ካብታ እትወሃቦም እዮም ሕክምና መድሓኒት ይገዝኡ ነይሮም ይብል። ቅድሚ ሕዚ ሓደ ኣባልና بحزرة حكمنا مويتنا إيو حانتا أبالنا ون بسانكي جنكات عرصات فعيا كلتا أبالاتنا بمتفل يومنا اللو يبل إزوم أبالات عقبت سلام نبر زقبرور لهم حاجز أبر اسم قرازو اتي أب السودان تولي عزولو خينات حد أون وحسنتهم أو حدقا خود خمس قبرة قليتهم كابز خباب وزينا هننقصاقس انتيلنا وحسا يكونن كلتا سلسة أولاتنا نعداقا خيدهم توقعهم تقاريفهم ممدعت بتحيوهم يوم مديومنا نزا حلاف نزو السد أكاليلون كبل بحزاني زارب بمسارة اتي ببيسي زاربو أبال نبر تكال سدتنياتات حبورات هاقرات كأبولهم انكالو كوزرون كلتا ميتنا روعن شوعتاني نيرو أبز حز أوانقن بستفال ليز أقام ناتبتنو 116 ጥራይ ከም ዝተረፉ ይገልጽ። እቶም ኣብ ሱዳን ዓቃብ ሓቲቶም ዝጸንሑ ኣባላት ዓቃብ ሰላም ነበር ቅድሚ 2 ዓመት ብሰንኪ እቲ ኣብታ ሃገር ዝካየድ ዘሎ ኩናት ሕድሕድ ንጸጥታውን ቁጠባውን ማሕበራውን ጸገማት ከም ዝተቃልዑ ንቢቢሲ ገሊጾም ምንባሮም ይዝከር። ድሕነቶም ኣብ ዘስግእ ኩነታት ከም ዝርከብ ብምግላጽ ናብ ውሕስ ከባቢ ክጓዓዝሉ ዝኽእል ሃዋህው ክፈጥሩሎም ተማሕጺኖም ነይሮም። ክቡራት ተኸታተልቲ ቃርፋ ሚድያ ሓበሬታትና ነዚኦም ይመስሉ ነይሮም። ሓቢርኩምና ስለ ዝጸናሕኩም መስገን ሰላም።